Foto Asi sunar. Maşallah. Ursal diyarî kiriye diyarî ser xatira malxalê xwe di dada ser têlê min. Şebaşa Erdal Ursal ser xatira şovê dil û şovê ser xatira heşiya xwe ya heviyê. Şebaşa Erdal Ursal di milyar kiriye diyarî ser xatira malxala xwe dada ser çaxê ser têlê min. Şebaşa Erdal Ursal ser xatira şovê dil û şovê hevî mêvan û misafira. Şebaşa Erdal ser xatira şovê dil û şovê hevî mêvan û misafira her bijî Erdal Ursal. Şabaşa Pirgazade Leyli. Safiye Neyse Patra. Çave Pirgazade Habibi Mara Misafirati Diye Her Bizi Pirgazade Leyli. Mustafa. Şabaşa İsef Sefatrapo Beha Hasan Serguvadiye Şabaşa İsef Sefatrapo Beha Hasan Serguvadiye Çuma Hatari Didiye Harbisi Ha Hasan Ha Hasan. شباش عادل فاضل شباش عادل فاضل سفاتی حمیداچی حمید فاضل سرچوان هاتی خیراتی شباش عادل فاضل خیرات حمیداچی هر بشی. Thank you. Şabaşa Erdal Musa Sefatra Mala Akay Sol Sefatra Mala Akay Sol diye diye her bir Erdal Şabaşa Erdal Ursal ve Satır Yedi Sefatra Mala Akay Sol Sefatra Sevimine Gümedi Hamimi Mala Şabaşa Erdal Ursal Milyar diye Sefatra Mala Akay Sol Sefatra Mala Akay Sol gelip de bir Şabaşa Erdal Ursa Sefatra Sevimine Gümedi Hamimi Mala Mala Akay Sol gelip de bir Şabaşa Erdal Ursal Milyar diye Sefatra Mala Akay Sol Sefatra Çabit bir Musabe Hamimi Mala Tincay Hemşi Şabaşa Erdal Ursa Sefatra Çabit bir Musabe Hamimi Mala Tincay Hemşi Kemal û Zavaçawi. Adem ji bixate misxalekê Zavaçawi. Adem ji bixate xêrat Rehmî baba. Adem ji bixate misxalekê Zavaçawi. Şavaşa Şahin Mısri ji bixate çavê Gozavê û Serobine Guvenê. Şavaşa Mısri Rehmî ji bixatriya xêrat Rehmî baba çavê Gozavê. Mısri Rehmî ji bixatriya xêrat Rehmî Mustafa. Şavaşa Şahin Mısri. Herkesi Hasan Sene Gobata Şahhoş. جاویدی قزاوی سواد آمان خالان خواه من علی آقا شما شاید مصری شبخان خیرات محمد. حسن جدا حسن جدا مچه. شباشا بشیر اصلان شبخاطی چاویدی قزاوی. شباشا بشیر اصلان شبخاطی چاویدی قزاوی. انسان یک اگری شبخاطی اردام استاد خیراتون اگر گلی خوبی. شباشا بشیر اصلان شبخاطی اردام استاد و جماعتایی انسان یک گری شبخاطی اردام استاد و جماعتایی سبت والا آقایسو شباشا ایسه شبخاطی ماما حسن سید بنگایی شبخاطی ماما حسن سید بنگایی شبخاطی ماما حسن سید بنگایی. شباشا کامل محمد نبی خاطر فارسی خاص آقا جای سکریم. شباشا کامل محمد نبی خاطر فارسی خاص آقا جای سکریم دیگه همیشه. شباشا کامل محمد نبی خاطر سری من قمد حمید والا دیگه همیشه. شباشا کامل محمد نبی خاطر فارسی خاص آقا جای سکریم دیگه همیشه. برو پیشم برده هر خاله هر. شباشا بشیر اصلاش بخاطریا اردار ایسان بدین ایسان دمیلیار که دیاری سبقات بخیراتنا گل گل بخیر بی. شباشا بشیر اصلان دمیلیار سبقاتریا اردار ایسان بدین ایسان دوغان ایسان گل بخیر بی. Thank you. سامایی شبش عرف احمد شبقات فرزقة كمال وزباتيوي فرزقة كمال وزباتيوي هربشي شبش الخزري امين عبدي سبوتي خوش شبش شباشا حمشي حاج قاسم قمية حاج قاسم هزني حاج قاسم شبادرا عبد الله السلام زنداناري ورس رواني. Thank you. 12 sal naxwe bişîrim. Şavaşa Mirgan, Zafer Leyli. بخاطریا کمان و زواتیاوی فیلم زاوی لیلی بخاطریا کمان و زواتیاوی خیرات رحمی میمانا هر بجی احمد حاجی قاسمش بخاطریا خیرات رحمی میمانا و حمیم سافرا و سر و بره گلنده و جامعه گزاقی. عارف احمد بخاطریا کمال زواتیاوی کمال زواتیاوی کمال زواتیاوی. بله شباشا اردان سفادرا چاوید گوزاوی دیشا شباشا اردان سفادرا چاوید گوزاوی شباشا اردان سفادرا چاوید گوزاوی دادا سخیر شباشا اردان سفادرا سرو بنه گمال چاوید گوزاوی که دیاری هر بینی شباشا اردان سفادرا چاوید گوزاوی همه مهمان و مسافران شباشا اردان سفادرا چاوید گوزاوی همه مهمانان شباشا اردان سفادرا چاوید گوزاوی همه مهمانان. شباشا راشد امین عبدی سفادرا چاوید گوزاوی سفادرا همه مهمان و مسافران شباشا راشد امین عبدی سفادرا چاوید گوزاوی سفادرا ولا علی آقا حمیه داد وسکرید شباشا راشد امین محمد عبدی سفادرا سفادرا شباشا راشد امین عبدی سفادرا خورشید خاد آقای سجا سکرید بیاری که یکاری هر بشی راشد شباشا اردال اویسال سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا اردال اویسال سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا اردال اویسال سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا اردال اویسال سفادرا مخالف عشیرات یا حبیب شباشا اردال اویسال سفادرا مخالف عشیرات یا حبیب سفادرا چاوید گوزاوی شباشا اردال اویسال سفادرا سرمین گوزاوی چاوید گوزاوی حبیب مانا شباشا اردال سفادرا چاوید گوزاوی سفادرا عشیرات یا مخالف حمیه دیگه هر بشی شباشا کامل محمد درویش سفادرا فارسی خان کیفاشیوی شباشا کامل محمد درویش سفادرا فارسی خان کمال کامل سجا شباشا کامل محمد درویش سفادرا فارسی خان کامل سجا شباشا کامل محمد درویش سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا کامل محمد درویش سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا کامل محمد درویش سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا کامل محمد درویش سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا کامل محمد درویش سفادرا چاوید گوزاوی شباشا کامل محمد درویش سفادرا چاوید گوزاوی حبیب مانا شباشا راشد محمد حمیه شباشا. حاجی کامل خیرات رای گل گل بخیر شباشا صبریه خنجر. شبا خاطر خیرات را تمر حاجی کامل و جماعت گل گل بخیر سر شما. دیسا شباشا صبریه خنجر. به صد میلیون شبا خاطریا تمر حاجی کامل و جماعت گل گل بخیر. هانشی. فاطمة حاجي حامد شبقات يا خالقة رشيدة أمينة عبدي يلا يلا بخير. شيرة شيرة شاب شيرة شاب شيرة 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 شاب شيرة شاب يا من شيرة. شباشا باشی حسن احسان سفاتیه سفاتی کمال جماعتایی. شباشا بشیر اصلان بگرگی سفاتیه سفاتی کمال جماعتایی. شباشا بشیر حسن بیایی که بیایی سفاتر چاودی گستاوی حمید آرچی رو بالا. شباشا بشیر حسن برادران دارستان جماعتایی سفاتی همیشه نقیاسات جوابی. هلی شباشا کامل شباشا رحمت حاجی سفاتر چاوی گستاوی حمید من مسافرا. شباشا نمد حاجیش بخاطریا شاوی گستاوی و سرور گوبنده و خیرات حمید مدنا و حمید مسافرا. هر بیجی نمد حاجی. جای جنی دلدا در بازار بندا جای جنی دلدا در بازار بندا دوستا مردا بندا بکس ویرانارندا شینا شینا چاو شینا چاو یارا من شینا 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 چاو شینا چاو یارا من شینا منو عشق دوکر. جلال کامل سفاتی حمید آچی حمید غلا انسان دلار کیا بیایی. شباشا بوزه گلشه حاجی قاسم شباشا گلشه بوزه حاجی قاسم خیرات را دمه حاجی کامل سر شبار. جلال کامل انسان دلار حمید غلا سر شباری. جلال کامل احسان دنیا سفاتی حمید آچی حمید بالا. ادریس محمد سفاتی سفاتی خالفا میردین و خالفا راشی. شباشا ادریس محمد سگوادا خالفا میردین سگواندیایی خالفا راشی. شباشا ادریس محمد سفاتی سگواندی خالفا میردین و خالفا راشی. بالا خنجر خیرات نوستن شواراتی. ادریس محمد سفاتی خالفا میردین گوندایی. شباشا جمال محمد عبد الكريم سواد حمید آچه حلیم بالا سواد سوالات خان جمال محمد عبد الكريم سواد هر چند بیگوزاوه و حمید آچی و حلیم بالا خیراتنا و سر چوادی حمیم شنوانه های شباشا احمد حاجی قاسمش بخاطریا خیراتنا تمر حاجی کامل خیراتنا اجماع دایی بخاطریا تمر حاجی کامل اجماع دایی گر گر بخیر. جوان محمد عبدالکریم صفاتریا سر گوبند حتی بده گوبند هر دو جاوه کجاوه و حمید آچی حمیم بالا. شما احمد حاجی قاسمش بخاطریا تمر حاجی کامل اجماع دایی صد دولت گری بخاطریا تمر حاجی کامل اجماع دایی گر گر بخیر بی هر بشی. بخاطریا تمر حاجی کامل و جماعت دایی بخاطریا تمر حاجی کامل و جماعت دایی گر گر بخیر به سر سر جواب آشم مستر روشن اشتباه تمر بخاطر شباشا تمر حاجی کامل ملیار کیه جای سفدرا شبه دیگو صاحبه سفدرا مرمتا صاحبه سفدرا حبیب نگانو مسافرا ایسا شباشا تمر حاجی کامل ملیار کیه جای سفدرا شبه دیگو صاحبه مرمتا صاحبه سفدرا مرا علی آفا حمیه دادا سهل تجاری هرمیشی تمر حاجی کامل. پیشی. حسن احمد 300 مليون صفحة اليوم تمن حجي كاملو سرگو وندیاوی گشت بالایی را پیشی. شیخ مثل سعید صفحة یومونو کرمه خیراتون مونو کرمه شما شیخ مثل سعید خیراتون مونو کرمه سر چابانه. شما عزیز حاج علی صفحة کرد جمع کامل حاجی کامل. شما عزیز حاج علی صفحة کرد کامل سرزمندیایی. شما عزیز حاج علی صفحة کرد جمع کامل سرزمندیایی. شما عبدالعزیز حاج علی صفحة کرد کامل سرزمندیایی. خیر هاتناوی سرچوار. شما مريم محمد صفحة ماما مخمر علی آقا مصافی امیداچی امی میوانا کریه دیاره دیاره سپاس. شما مریم محمد صفحة دیاره چاوه نیکو صافایی امیداچی میوانا هر بشی. سعید حاج قاسم سلام برگوانی هر جی. عارف احمد سقط والقرآن قبل الشرف $100 که دیاری والقرآن قبل الشرف هر جی. بوزش بخاطریا بخاطریا با خواهر